بلوچستان ءَ جنوبی ءُ مغربی صوبہ ءِ نام ءَ بہر کنگ ءِ ہلاپ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی جار ءِ پدا بی این پی کیچ ءِ چیردستی ءَ روانکے کشگ بوت۔ پارٹی ءِ بنجاہی رہشون ءُ ضلعی کارمستر میجر جمیل احمد دشتی ءِ سروکی ءَ روانک پارٹی ءِ کارگس ءَ چہ در اتک، شہید فدا چارراہ ءَ چہ تربت پریس کلب ءِ دیما سر بوت ءُ زہرشانی ءِ درشان کت۔ مچی ءَ چہ بی این پی ءِ بنجاہی رہشوناں ڈاکٹر عبدالغفور بلوچ، میر حمل بلوچ، باہڑ جمیل ایڈوکیٹ، نصیر احمد گچکی ءُ میجر جمیل احمد دشتی ءَ تران کنان ءَ گوشت کہ اگاں بلوچستان ءَ دو ٹکر کنگ ءِ پندل ہلاس کنگ نہ بوت، گڑا ترندیں جنزے بندات کنگ بیت۔ زہرشانی ءَ پد پارٹی ءِ بنجاہی رہشون میجر جمیل دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ مئے ون پوائنٹ ایجنڈا ءَ مرچی بوتا کہ اے کہ بلوچستان ءَ شمال ءُ جنوب ءَ تقسیم کنگ ءَ، اے بلوچستان نیشنل پارٹی حتی الوسع آئی ءِ کوشش ءَ بوشی کہ ما ایشی ءَ نیلیں۔ ما وتی طاقت ءَ بہر کنگ ءَ ہچ قسم ءَ منظور نہ۔ سر، یک گپے اے گوشگ بوگا ایں کہ اگاں بلوچستان ءَ را ما اگاں دو صوبہ کنیں، مغربی ءُ جنوبی، اگاں دو صوبہ کنیں، آ گوشگاں کہ دے شمے جنوبی بلوچستان ءِ مردمانی واسطہ اے فائدہ بی کہ شمارا وتارا وزیر اعلی بی، گورنر بی، ادا ملازمت گیشتر مواقع کانتیں، ادا علاقہ گیشتر ترقی کنتیں۔ گڑا ایشی چہ باوجود شما ایشی خلاف وجہ؟ ما ایشی خلاف ہمے واسطہ ایں کہ ادا پولیٹیکل پارٹی است۔ تو صوبہ ءَ را انتظامی لحاظ ءَ دو جاگہ کنے، بنند گوں پارٹیاں، آہانا، آہانی مشورت ءَ گوں کہ اے پاسیبل بوت کن یا نہ کن۔ و آئی ءَ اے نہیں کہ تو گوادر ءَ بلوچستان ءِ ساحل ءَ قبضہ کنے و آئی ءَ را وفاق ءَ دیے، اے ہچ صورت ءَ قبول نہیں۔ بلوچستان ءِ ساحل بلوچستان ءِ۔ آہانی اے سازش ءِ مقصد بلوچستان ءِ ساحل ءَ وفاق ءَ را دیگ لوٹی، باقی بلوچستان ءَ جدا۔ ادا پولیٹیکل سولوشن است، ادا پولیٹیکل فورس است، پولیٹیکل جماعت است، ہماہاں گوں بننداں، صلاح و مشورہ بکناں اور ہچ بلوچ وتی ساحل و وسائلاں دگری ءَ دیگ ءِ واسطہ تیار نہ بیت۔ اگاں پہ انتظامی لحاظ ءَ بکننت، آ دیما تی پختون بیلٹ ایں، اے دیما آدگہ بیلٹ ایں، بننداں گپ بجن، ما تیار ایں۔ اچھا سر، مطلب، بی این پی بلوچستان ءِ دو حصہ کنگ، دو صوبہ کنگ ءِ خلاف نہیں۔ شما گوشگا کہ پولیٹیکل پارٹیز ءِ گوما، کانفرنس ءِ گوما سرکار بنندیت، مشورہ بکن۔ جی ہو، اے کست ریاستی ادارہانی کار نہیں، اے پولیٹیکل پارٹیانی کار ہے کہ آ وتی انتظامی ڈھانچہ چے وڑا بنائیننت و چے وڑا نہ بنائیننت۔ ما ہمے سمجھاں کہ اے وڑیں تقسیم ءِ بدلا گڑا دگہ چار پنچ ڈسٹرکٹ گیش بکننت، تئی کنٹرولنگ شرتر۔ اے نہیں کہ تو بلوچستان ءِ درستیں چیزانی سرا قبضہ کنگ لوٹے، ایشی ءَ منی خیال ءَ ہچ پولیٹیکل پارٹی نہ منیت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔